السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن، کیا تھیندا پئے، کیا نویں تازی ہے۔ ایویں سفر کروں، ݙسوں۔ اڄ کل اسلام آباد دے رستے، لاہور دے رستے، ٻہوں سارے شہراں دے وچ، خاص طور تے جی ٹی روڈ جیڑھا ہے، او مکمل طور دے اُتے بند ہے۔ تے صورتحال اے ہے، خندقاں کھود ݙتیاں ڳئن جی ٹی روڈ دے اُتے۔ گوجرانوالہ ہووے، گجرات ہووے، ایں توں علاوہ اللہ تعالیٰ بھلا کرے، کھاریاں ہووے، کامونکی ہووے، جیڑھے وی راہ اچ چھوٹے وݙے شہر آندن، اتھاں جیڑھا ہے خندقاں کھودیاں ڳئن۔ وجہ ٹی ایل پی دا احتجاج، ٹی ایل پی جیڑھا ہے احتجاج کریندی پئی ہے۔ معاملہ فلسطین دا ہا کہ انہاں نے امریکی سفارت خانے پڄݨا ہا جمعے آلے ݙینہہ۔ احتجاج جمعے کوں شروع تھیا ہا، لیکن حالی تک، کجھ دیر پہلے تک، جیڑھے ویلے تک ویڈیو ریکارڈ تھیندی پئی، اوں ویلے تک او مریدکے دے نیڑے پڄیا۔ ایں دوران جاہ جاہ تے پولیس نال ٹی ایل پی دا آمنا سامنا وی تھئے۔ پولیس آلیاں کوں وی تشدد دا نشانہ بݨایا ڳئے۔ ٹی ایل پی دے کارکن وی زخمی تھئے۔ اے صورتحال تے باقی معاملات جیڑھے ہن، او وی چلدے پئن۔ اوندا حال وی روئی تہاکوں ݙیندے ہیں۔ احتجاج دا جیڑھا مدعا ہے، او اینجھے ویلے سر فہرست ہے۔ ایندے اُتے باقاعدہ کجھ دیر پہلے لاہور دے ڈی I G operation Muhammad Faisal کامران جیڑھی ہے، میڈیا ٹاک کیتی۔ انہاں آکھیا ہک مذہبی جماعت پرتشدد احتجاج کریندی پئی ہے، جیندی وجہ توں عام شہری جیڑھا ہے متاثر تھیندے پئن۔ اساں کہیں موقع تے وی ڳالھ مہاڑ دے دروازے بند نہیں کیتے۔ سرکاری گاݙیاں تروڑیاں ڳئن، پولیس اہلکاریں کوں زخمی کیتا ڳئے۔ انہاں اے وی آکھیا جو ملک جݙاں وی ترقی کرݨ لڳدے، ایں طرح دے پرتشدد احتجاج دا سلسلہ جیڑھا ہے، او شروع تھی ویندے۔ ریاستی ادارے صورتحال کوں سنبھالݨ دے وچ اپݨا کردار ادا کریندے پئن۔ اے ڳالھ وی جناب کیتی ہے فیصل کامران صاحب نے۔ تے ٹی ایل پی دے جیڑھے لوگ ہن، انہاں دے بیانات وی سامݨے آئن۔ انہاں نے آکھیا کہ سارے اتنے لوگ جیڑھا ہے ایں معاملے دے وچ زخمی تھئن تے اتنے جان دی بازی ہر ڳئن۔ اے صورتحال ہے۔ تے باقی اسلام آباد، راولپنڈی دے رستے جیڑھے ہن، او بند ہن جڑواں شہریں دے۔ شہر دے وچ وچ کتھائیں نہ کتھائیں تساں موومنٹ کر سڳدے ہو، لیکن ایں شہر دے اندر آوݨ والے رستے جیڑھے ہن، او بند ہن۔ نیشنل ہائی وے تے موٹروے پولیس جیڑھا بیان ݙتے، اوندے مطابق تساں اسلام آباد توں پشاور ونڄ سڳدے ہو، لیکن پشاور توں اسلام آباد نہیں آ سڳدے۔ اسلام آباد توں لاہور ونڄݨ دا جیڑھا رستہ ہے، او وی بند ہے۔ تے اتھاں وی اڳوں جاہ جاہ تے پولیس آلیاں نے لایا ہوئے اے رستے بند کیتی کھڑن ونڄݨ آلے دا۔ اتھاں وی لوگ جیڑھا ہن اپݨے صحیح راہ رستے نہیں پئے گھن سڳدے۔ خیر، رانگ وے تے پولیس خود ہی بھیجیندی کھڑی ہے، تے رانگ وے تے ہی صحیح۔ اے ہن سی صورتحال رستیاں دا۔ پولیس نے جاہ جاہ دے اُتے بلاکیج لائی ہوئی ہے، کئی جہیں تے کنٹینر لا ݙتے ڳئے تے کتھائیں جیڑھا ہے، اے ہݨ سری نگر ہائی وے ہے، اتھاں کوئی قانون اصول لاگو کائنی۔ آوݨ ونڄݨ والی جیڑھی ٹریفک ہے، او آندے وی پئن، ویندے وی پئن، کریناں وی ودن، ٹرک وی ودن، ٹرالے وی ودن۔ تے راہ دے اتے انہاں نے مٹی دے ڈھیر وی لا کے رکھے ہوئے ہن، جنہاں جتنا دہا لڳدے، اے کم کیتی پئن۔ تے ݙوجھی جیڑھی اپڈیٹ ہے، وزیر اعلیٰ خیبر پختونخوا صاحب علی امین گنڈا پور صاحب دا جیڑھا استعفی ہے، او بالآخر گورنر ہاؤس پہنچ ڳئے۔ اڄ انہاں نے ہک واری ول اپݨا استعفی ہتھ نال لکھے تے جمع کرائے۔ گورنر خیبر پختونخوا علی امین گنڈا پور جیڑھا ہے، اڄ باقاعدہ ݙسیے ٹویٹ کر کے کہ جی انہیں کوں 2:30 وڄے دے قریب استعفی مل چکے تے ہݨ قانون دے مطابق اوں استعفے دے اتے جیڑھا ہے عمل درآمد کیتا ویسی۔ کیا عمل درآمد تھیندے، کیا نہیں تھیندا۔ ݙوجھی پاسوں جیڑھی پی ٹی I دی جیڑھی قیادت ہے، او وی اڄ پشاور دے وچ متحرک رہ ڳئی ہے۔ پشاور وچ انہاں نے باقاعدہ میڈیا ٹاک کیتی ہے۔ سیکرٹری جنرل سلمان اکرم راجہ آکھیے جو اسمبلی دے اڳلے سیشن دے وچ نویں وزیر اعلیٰ دا انتخاب تھی ویسی تے اڳلا سیشن جیڑھا ہے او تھیوݨے وی جناب عالی سنوار والے ݙینہہ۔ انہاں اے وی آکھیے جو وزیر اعلیٰ گورنر دے ماتحت کائنی جو او انہاں دے کولوں چارج چھوڑݨ دی اجازت گھنے۔ گورنر جیڑھا ہے آئین دے تحت مجبور ہن کہ او انہیں دا استعفی قبول کرن لازمی طور تے۔ امید کریندے ہیں جو ہݨ ایں معاملے دے وچ کوئی نواں آئینی تنازعہ جیڑھا ہے او نہ کھڑا کیتا ویسی۔ اے ڳالھ جناب اڄ کیتی ڳئی ہے۔ انہاں اے وی آکھیے جو گورنر اگر حلف نہ گھدا تاں ول تھیسی اے جو ہائی کورٹ دے جیڑھے چیف جسٹس ہن، او کہیں کوں ذمہ واری ݙے ݙیسن تے ول نویں وزیر اعلیٰ دا حلف وی تھی ویسی۔ انہاں اے وی، جنید اکبر نے اڄ آکھیے جو پی ٹی I دے جیڑھے امیدوار ہن، او اوہے ہن جنہاں دا اعلان عمران خان صاحب کیتا، یعنی سہیل آفریدی ہی پی ٹی I دے وزیر اعلیٰ دے امیدوار ہن۔ اے ہے جناب خبر پی ٹی I دے حوالے نال۔ تے وزیر دفاع خواجہ آصف دا بیان چلیندے پئن ٹی وی چینل، انہاں آکھیے جو نامزد وزیر اعلیٰ خیبر پختونخوا جیڑھے ہن، انہیں دا ماضی جیڑھا ہے ریاست مخالف ہے۔ ہݨ ݙیکھݨا اے ہے جو وزیر اعلیٰ بݨݨ دے بعد انہیں دا رویہ جیڑھا ہے او کیا ہوسی۔ اے ڳالھ کیتی ہے۔ اتھاں وت میکوں لڳدے کوئی رستے بند ہن، میکوں مڑ کے تے پچھوں تے ہی ویݨا پوسی۔ ہر کوئی مڑدا پئے کیونکہ رستے جیڑھے ہن بلاک ہن، ہر کوئی بلاک کیتی کھڑے رستے۔ اے ہے صورتحال۔ ساکوں پچھوں تے ونڄݨا پوسی، ہر کوئی پچھوں تے پیا ولدے۔ اے ہے صورتحال جناب۔ تمام گݙیاں جیڑھیاں ہن، افراتفری دا عالم ہے۔ تساں ݙیہدے پئے ہوسو، اے وفاقی دارالحکومت اسلام آباد ہے۔ اتھاں راہ رستے جیڑھے ہن، کوئی کھلے پئن تے کوئی بند ہن تے کوئی اصول قانون کشے کائنی۔ جیندی جتھاں داہ لڳدی ہے، او گݙی گھدی ویندے۔ تے ہݨ ساکوں وی ظاہر ہے رانگ وے تے آندے ویندے پئن مختلف سواریاں۔ ساکوں رانگ وے گھن کے ونڄݨا پوسی، متاں کوئی راہ لبھے، ورنہ جیڑھا ہے صورتحال ایں طرح دی ہے کہ کوئی اے ہے جناب صورتحال۔ سارے ساکوں ہݨ رانگ وے گھن کے ونڄݨا پوندا پئے۔ رانگ وے گھن کے ہی ونڄݨا پوسی، جیویں باقی سواریاں نکلدیاں پئن۔ اے ہݨ ویندے پئے اساں جناب، کلب روڈ ہے، اے آوݨ والا رستہ ہے جیندے اتے اساں ویندے پئے ہیں۔ اسلام آباد دی صورتحال۔ ݙیکھݨا اے ہے کہ ایں طرح دی صورتحال کݙاں تئیں قائم رہندی ہے۔ کل تاں خیر چھٹی ہے، آݙے تے اتوار ہے، ایندے بعد کیا صورتحال بݨدی ہے، کیا نہیں بݨدی، ایندا پتہ جیڑھا ہے لڳ ویسی۔ کل تک امید تاں کافی ہے، کجھ نہ کجھ جیڑھا ہے او مسئلے دا حل تھیسی، وگرنہ اے ݙیہدے پئے اتھاں رستے کیتی کھڑن بند۔ کنٹینر اتھاں لائے ہوئے نے سامݨے، اے ہک ہک کر کے اے سواری کوں آوݨ ونڄݨ ݙیندے پن۔ اتھاں وی کنٹینر آئے کھڑن۔ ایں طرح صورتحال کوں کنٹرول کیتا ویندا پئے اسلام آباد دے وچ۔ تے باقی تہاݙے سامݨے ہے صورتحال۔ اڄ کل وزیر اطلاعات عطا تارڑ صاحب نے وی بڑے میڈیا ٹاک کیتی، انہاں الزام لائے جو بانی پی ٹی I ٻہہ کے جیل دے وچ دہشت گردیں دی سپورٹ کریندے پئن۔ تاثر اے ݙیندے پئن جو ٹی ٹی پی تحریک انصاف دا عسکری ونگ ہے۔ کجھ لوگ خیبر پختونخوا دے وچ قیام امن دے وچ رکاوٹ ہن۔ اے واحد جماعت ہے جیکوں ملکی سالمیت دے حوالے نال کوئی غرض کوئی نہیں۔ اے تاثر ݙتا ویندا پئے جو ایں جماعت کوں پاکستان نال کوئی ہمدردی کائنی۔ ہک ایسے شخص کوں بطور وزیر اعلیٰ نامزد کیتا ڳئے جیڑھا منشیات مافیا نال ڳنڈھیا ہویا ہے، وغیرہ وغیرہ وغیرہ، ایں طرح دی الزام تراشی کیتی ہے۔ تے اے ہے جناب صورتحال۔ باقی سیلاب دی صورتحال او قائم و دائم ہے، جیویں تہاکوں میں ݙسیا ہا، سیلاب جیڑھا ہے او لوگیں واسطے مسائل دا باعث بݨیا ہوئے۔ مسئلہ سیلاب دا اونویں دا اونویں ہے۔ D G P D M اے پنجاب آکھیے جو سروے جیڑھا ہے او جاری ہے، 264,000 متاثرین دی تفصیلات جمع کر گھدیاں ڳئن۔ سروے ٹیماں 726,000 ایکڑ سیلاب نال متاثر تھیوݨ والی آبادی دا تخمینہ وی لا گھدے، اوندا پتہ کر گھدے، اوندا باقاعدہ ڈیٹا جیڑھا ہے او حاصل کر گھدا ڳئے۔ اے ہے جناب صورتحال حویلہ فلڈ دے حوالے نال۔ باقی کیا کہانی ہے، اے تہاکوں ݙیسوں حال حویلے۔ فی الحال صورتحال اے ہے کہ رستے متبادل گھن گھن کے پارک روڈ تے بالآخر چڑھ آئے ہیں۔ اے ہے سی راجدھانی دی کہانی۔ اڄ تہاݙے کولوں گھندے پئے اجازتاں۔ ولا حال حویلہ، خیر خبراں اے تہاکوں ݙیسوں۔ کل تک میکوں ݙیوݨی اجازت۔ ویندے ویندے درخواست اے کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب تے شیئر کر چھوڑائے۔ اگر اے ولاگ تساں ٹویٹر یعنی ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں اتھاں وی آپشن موجود ہے، ٹک ٹاک تے وی شیئر تھی سڳدے۔ یوٹیوب تے چینل کوں وی لازمی سبسکرائب کر چھوڑائے۔ رب سوہݨے دے حوالے۔